۽ سي منهنجا هاڻ آئينا ۽ عڪس لئي هڪ اهو ادبي خط جنهن ۾ اکين جي پوک، پيار جي پکين جا ولر. وڇوڙن جي موسمن تي ڪجهه لفظ اڏاريل آهن. لاڙ جي سدا ملوڪ ڳوٺ عبدالرحيم مهراڻ پوٽي جو نوجوان قلمڪار ۽ شاعر ساگر امين واڍو لکي ٿو. جيئن اجرڪ مٿان اڪريل رنگن کي پنهنجي معنيٰ آهي. جيئن لاڙ جي شامن ۽ سنڌوء جي ڇولين کي پنهنجو حسن آهي، جيئن ٿر جي راتين کي پنهنجي هڪ الڳ سلڳ ڪائنات آهي ۽ تات جي تصورن ۾ ڏات جو ڏيهه ڏوريندڙ پاڻ ماڻهن کي به ائين ئي هڪ الڳ ٿلڳ خيالن جي کينچلي ادا آهي جيڪا من جي مست الست امنگن کي ڇهي ٿي ۽ ڪنهن ڇيڳري جي پسيل زلفن جيان پنهنجي مهڪ من جي جهان مٿان اڏي ٿي اهو چئي ته چندن راتيون جڏهن ٿينديون چندرما چوٽ تي هوندو. چندن راتيون جڏهن ٿينديون چندرما چوٽ تي هوندو تڏهن تون پاڻ ئي ڏسجان وڇوڙو موٽ تي هوندو. سڪائي تار تي پوتي جڏهن ڪا شام جو مومل منهنجي سامهون ائين اڪثر آهي اڻڄاڻ ٿي گذري. سڪائي تار تي پوتي جڏهن ڪا شام جو مومل منهنجي سامهون ائين اڪثر آهي اڻڄاڻ ٿي گذري ته ساگر دل سڄي تولئي آهي تڙپي لڇي ڏاڍو اڃا امين پرسو وقت پرتي آ گهڻو پرتي مٺو ڀي ماٺ رک من کي مٺي ڀي ماٺ ۾ آهي مٺو ڀي ماٺ رک من کي هوء مٺي ڀي ماٺ ۾ آهي. جيئن سفيد گلن جي ترن جون يادون گهايل ڪنديون آهن، تيئن ئي هن بي لغام گهوڙي يعني وقت جي گهڙين جا گهاء به ڏاڍا ستائيندڙ لڳندا آهن. ضروري ناهي ته ڪي سرمئي نيڻن، ڪجلين اکين، ڊگهين ٻانهن، سنهڙين چيچن، موتي ڏندن، ٻنڀن زلفن، پدمي پيرن ۽ ڳاڙهن چولن جون يادون دل جي دنيا ۾ درد جا کيٽ پوکين، پر حقيقت جي هاڪڙي تي رهجي ويل سهڻي جي سڏ وراڪن جهڙو سچ اهو آهي ته من تي مچ انوکي طرح ٻرن ٿا، فرق صرف پرکڻ ۽ پروڙڻ جو هوندو آهي. ديوانا روڊن تي ڇو ٿا رولن؟ چريا ماڻهو اروڙين تي ڪا رنگين ڪاغذ ڇو ناهن برداشت ڪندا؟ پکي هر هڪ انسان کي شڪاري ڇو سمجهندا آهن؟ اهي ڳالهيون به پرکڻ جهڙيون آهن. دولت جي ورهاست رت جي رشتن کي ڇو ورهائي ڇڏيندي آهي؟ پهرين پنهنجو پيٽ ۽ پوء ٻيا واري چوڻي ڪٿان جڙي؟ سچ ڇو ثابت ٿي ۽ گهڻي کي گهڻو ڪرڻ وارو نفس ناگو بنجي نرم دل انسان کي قاتل ۽ قهري ڇو ٿو بنائي؟ ڳالهيون اهي به سوچڻ ۽ سمجهڻ جوڳيون آهن. فطرت جي وڏي ڪائنات ۾ ڪير حسن جي ڪائنات جي سرحد ڳولهي سگهيو؟ وحشتن ۽ دهشتن کي ڪير ڪٿي ناڪام ڪري سگهيو؟ ۽ ڪيترا پيار، پنهنجائپون ۽ ڀرم ٽٽا، ائين آخر اڪثر ڇو؟ ڪير سوچي، ڪير پرکي، ڪير پروڙي. ڀلا جر ۾ مڇي کي ڪير ڳڻي سگهيو آهي؟ ٿر جي واري نه ڪير ڳڻي سگهيو آهي ۽ نه ئي وري وهٽن جي وارن جو ڪير ڪاٿو لڳائي سگهيو آهي. ڀٽائي چواڻي ته جر مڇي، ٿر واري ۽ وهٽن سنڌا وار، تنهان به اپار، مون تي ٿورا مارن جا. ڪلڪيوليٽ کان رهجي ويل انهن شين جي اڻ ڳڻي ڪاٿي جيان اسان جي دل جي ڪٿ کان ڪي ڳالهيون پرڀريون رهجي وينديون آهن ۽ اسان جي سمجهه کوٽ کائي ويندي آهي. ڪٿ جي ڪسوٽي ڪير هڻي، ڪير ڪٿي آهي، سچ پچ ته پيار ڪڏهن ڪڏهن پنهنجائپ جو رنگ ته ضرور لائيندو آهي پر ڪڏهن ڪڏهن ڪوڙ اگهامي ويندو آهي ۽ سچ سچ پچ ته ناڪام ٿي ويندو آهي. جيڪا سچ سمجهي ساجن سوچ اها به اي پيار پروڙڻ پرک اها به ڳالهه اڌوري رهجي ويندي ڳالهه ڪا اڻپوري رهجي ويندي. چنڊ جي ڳل تي ڇالو، سون ۾ ملاوٽ، هيرن کي پرکڻ ۾ ڪمي، دريائن ۾ پاڻي جي کوٽ، سمنڊ ۾ وڏا واڳون يا وري باغن مٿان خزائون ۽ سيارن پٺيان اونهارا، بهارن مٿان خزائن جي اچ وڃ ۽ خوشين پٺيان غم هي خدا جو نظام متبادل رستن ڪمال ۽ زوال جي ڪڇ ڪوٺيل هڪ اهڙو عارضي مڪان آهي دنيا، جت لطيف سرڪار فرمايو ته فاني ري فاني، دنيا دم نه هڪڙو، لٽي لوڙهه لطيف چئي، جوڙيندي جاني، ڪوڏر ۽ ڪاني، آهي سر سڀ ڪنهن. جتي پرک جي ڪمي هوندي آهي، اتي سمجهداري اڻ سمجهه انسان جي اندر جو اڱڻ اهڙن خيالن سان آباد ڪري ڇڏيندي آهي، جتي پکي سڀ هوندا آهن، پر پکين کي سمجهڻ جو انوکو انداز به اکيون وساري ويهنديون آهن. ڊيلون، مور، ڪونجون، ڪبوتر، طوطا، تتر سڀ هڪ مقصد ته الڳ الڳ ٿلڳ سڃاڻپ رکندڙ پنهنجا پنهنجا مان ۽ مرتبا رکندڙ پکي آهن. پکي ته ٻاٻيهو به آهي پر جنهن ماڻهو ۾ سمجهه نه هجي ان لاء پکي، ٻاٻيهو ۽ ٻگهه ٻئي برابر. ۽ ائين ئي وري جيون جهان ۾ اسان ماڻهو به ڪڏهن ڪڏهن صرف انڌا ٿي پوندا آهيون حسن جي ڪائنات پٺيان ۽ اندر جي جهان کي ناهيون پرکيندا صرف صورتن سان محبت ڪندا آهيون ۽ سيرت جي ڪا به خبر ناهي هوندي ۽ پوء وڇوڙا ائين ئي وڌندا آهن جيئن باهه جا اولهه ڪنهن غريب جي جهڳي مٿان ڪڏهن ڪڏهن نازل ٿيندا آهن ته کين ويران ڪري ڇڏيندا آهن. ها سڙي رک ٿي ويل اندر جا درد پرکڻ ۽ پروڙڻ هر ڪنهن جي وس جي ڳالهه ناهي هوندي. راتيون گذرن ٿيون، رولاڪ ٿي وڃن ٿا پير، ڪڏهن ڪڏهن هرڻ اڃارا ۽ مور اڃاڙا مرن ٿا ۽ سانوڻ، سيارا، بهارون، اونهارا سڀ پنهنجي وقت جي تبديل متبادل رستن تان گذري وڃن ٿا ۽ وري به انسان هلندو رهي ٿو. پيار ڇا آهي؟ دوکا، دغائون، دوريون. منهنجي ننڍڙي ذهن جڏهن به پرکڻ ۽ پروڙڻ جي ڪوشش ڪئي آهي ته مون ڏٺو آهي ته سسئي پنهون کان ويندي سهڻي ميهار تائين عشق سدائين درد ارپيا آهن. جتي به عاشق آهي ته دل ۾ درد عشق لاهي هليو ويو آهي انهي عاشق کي ڦٽي ۽ اها دل سدائين ان محبوب جي پيار کي ماڻڻ لئه تڙپندي رهي آهي ۽ وري جتي پيار حاصل ٿيو آهي اتي قدر ۽ قدرداني الائي ته ڪٿي مٽيء ۾ غريب جي کيسي مان ڪريل سڪن جيان وڃائجي ويندي آهي ۽ ماڻهو وري به ويران ٿي ويندو آهي. ننڍڙو عارضي مڪان دنيا ۽ هن دنيا ۾ ڪجهه ڏينهن لاء آيل يا ڪجهه سالن لاء آيل پاڻ ماڻهو زندگي جي سفر ۾ بي خبر ٿي ائين ئي اتاولا ٿي هلندا رهن ٿا ته ڇا درد، ڇا پيار، ڇا آخرت، ڇا انسان. انهن سڀني ڳالهين کي هڪڙي پاسي رکي اسان صرف ۽ صرف سوچون ٿا پنهنجي مقصدن خاطر تنهن ڪري خدارا پنهنجي مقصد کان هٽي ڪري ٻين ڪاڻ جيئڻ جا جتن به ڪيو ۽ حقيقت ۾ اصل زندگي اها آهي باقي هي زندگي جو سفر آهي مختصر زندگي هڪ ڏينهن ختم ٿي ويندي سفر مختصر آ رهيو زندگي جو اجهامڻ ۾ آهي ڏيئو زندگي جو حياتي جو هٿ ۾ وڌوسين مگر ڇلو گرگلو ٿي پيو زندگي جو ڇلو گرگلو ٿي پيو زندگيء جو. هو رٺڙا نه جاوين مين ٻيليان او رٺڙا نه جاوين مين ٻيليان او رٺڙا نه جاوين رٺڙا نه جاوين رٺڙا نه جاوين مين ٻيليان هر دم نوڪر تي جيان هر دم نوڪر تي ڏيان پر رٺڙا نه ڄاڻي مين ٻيليان رٺڙا نه ڄاڻي مين ٻيليان.